فناديته بصوت متعب: رايح وين؟ رايح وين؟ عمرك مو عمر تابوت، على دين الموت ياهو الداق لك بيبان، المفروض اسمك تشيل البلابل صوت، موش صياح ينشال بحلق نسوان. زفوك القبر وانت على ذمتك ياس، وعفت بعدك برد شله ورجي فغصان، يتمت الورد حلبي خريف جفاك، الندب لياك حالف ما يطب بستان، يتمت الورد حلبي خريف جفاك، الندب لياك حالف ما يطب بستان، صدرك والرصاص التقن حار بحار، اعرب وشايل بروحك كلها للديوان، يا المطشر حكي على الناس يستر عيب، من كان الحكي يدور له طار لسان، يا أول باب ما شارك بكسر ضلوع، يا إنسان بوقت بي صعب تلقى إنسان، وسولف لي عليك شلون حاله غار، بالفردوس هم صاروا إلك صحبان، ويا من تمشي قايد من تسولف بيش، هم تشتاق صدرك دافي لو بردان، وقل هناك هم عندكم نسيت غروب، ويجي ببالك وتذكر قعدة الخلان، هنيالك على زفك الحور العين، وجبرائيل يقرأ بزفة القرآن. أنت معنون قصيدتك إلى روح الشهيد السعيد علي رشم الساعدي، الله يرحمه، رحمة الله على روحه، والتليق بعلي رشم المجاهد والشاعر. هذه الأبيات اللي عطرت أجواء المكان حقيقة، ما يخص القصيدة السلاسة والترافة اللي بيها، يا أول باب ما شارك بكسر ضلوع، هاي الصورة طبعا هي أستاذ رياض، بس أكو ويا من تمشي قايد من تسولف، ويا من تمشي قايد من تسولف بيش، هم تشتاق صدرك دافي لو بردان. هاي السلاسة والانسيابية والموسيقى ما يجيدها إلا الفارس، الله يسلمك، إلا الشاعر، الله يخليك، اللي يتمكن من ناصية الوزن تمكن الفارس من صهوة الجواد. الله يسلمك. وانت شاعر مبدع، واتمنى لك مستقبل، واظن واجزم بانك سيكون لك مستقبل باهر. قلبك، الله يسلمك. انا احزك على هذا الوفاء حقيقة، وهذا الشيء الجميل اللي عالجته بشاعرية عالية، بدليل انه مرات اللي يبكي يعني تنزل دموعه، بس دموع آسيا طفرت عليه. الله يسلمك. مبارك لك يا رب. الله يخليك. مبروك. طبعا يعني قصيدة جميلة ومؤلمة وبيها درجة كبيرة من الوفاء. الله يسلمك. وإحساسك غلب عليك. الله يسلمك. مبروك. ترى الرحمة والنور. أكيد. الله يرحمه. الشهيد علي رشم، هذا الإنسان المجاهد اللي ضحى بنفسه في عمر الورود من أجل الوطن، وتحية لك لهذا الاستذكار العظيم، ولدموع آسيا على أخي وصديقي علي رشم الرحمة والنور. الله يرحمه إن شاء الله. قصيدتك مليئة بالوجع وبالصور، أنا أشكرك. الله يخليك. شكرا شكرا جزيلا. أهلا وسهلا. اليوم طالع خضرة ما تخبط. من الحسد. شنو اللجنة شلون كان رأيها بك؟ اللجنة الحمد لله لجنة منصفة، وإن شاء الله عجبتهم القصيدة. عجبتهم حتى صباح. صباح عجبته إن شاء الله. إن شاء الله. ايش راح تسمعنا؟ أسمعك أبو ذي.